አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ ኦርኩዚት ከደርኩ መዚት ወደጥቁ አይኤችኤም ስትፈታጅ ሳት ዞል የጠብዛሽ ነው ለኮ ወርዋራ ሲነው ነቀርብ ለሆነ ተቅዲም ቤም ኦርስኪ ወርዋራች ከዋ ስድስተኛ ዓለም ሕቁፍ ሐረር ሞይ ሐፍላ ሁስኒ ዞቤ ዚት ኤገሉ ቲንሄሮት ዲላጋቹ ዚቅ ሞሻታ ሲ ኸለቃ ዚናረነት ሐረሪ ሁስኒ ሬስ ኬሲ ኦርዲን በድሪ አቴወቁ ከዋ ስድስተኛ ዓለም ሕቁፍ ሪያድዋ ዚያዳ ፌስቲቫል ሚን የቁም ሲ ሐለቅ ቤመት ከመልዞ ቃጭባድ ቤዚ ዲጁ ሐረሪያች አይኤችኤም ስባህ ዚናሬዩ ቀላሕቲ ቤም ኤመዱ ሐረሪ ሉጋው ኪም አሕመረ ሲናን አፋን ኦሮሞዋ እንግሊዝ ሲናን ترجمه موشه يفركيزال اپلیکیشن تب موشه زيو اي اي چمي صباح قلحتي زميحرو كيسي فحمي حسين امدو كيواسي ديستان علم حقوف حراريات موي احدوم امني چنكي بلاي سلام بيمت كملزو حرار حسني پوليس كومشنات تيواغا حرار حسني هرگيگار كابيني زيكو تلفاس رساتي بجت امد توحنون بجت هم ميستي نكتا قوتي بيليم بر بلاي يخوني قطامي سانا ኪም ዙርዙርቲ ወርዋራ ሲነኩፎን ዚት ሚጃጅ ነሳ ኩያዋ ስድስተኛ ዓለም ሕቁፍ ሐረር ሞይ ሐፍላ ሁስኒ ዞቤ ዚት ኤገሉ ዚኔሮት ዲላጋቹ መሌቃ ህታኽ ዚኸለቃ መኽነዞ ሐረሪ ሁስኒ ሬስ ኬሲ ኦርዲን በድሪ አቴወቁ ሁስኒ ዞቤ ሚትቅደር ዛልቀላሕ ዛያ ኩያ ስድስተኛ ዓለም ሕቁፍ ሐረርያች ሞዩም ተከመላ መክመልቲ በርናሚዝ ዞላይ ቤም ዚት ረኸቡ ሐረሪ ሁስኒ ሬስ ኬሲ ኦርዲን በድሪ ሁስኒ ዞቤ ዚት ኤገሉ ዚኔሮት ዲላጋች ይንቃሕቂ ኩታ ነሲብ ኸለቃም ባዩ ሉቤም ሐፍለ ዞ ድጉስ ኾንቲ ቤም መግደር ላይ ኡመትዋ ኤሞሮታች መትዌ ጠምቤም ሁስኒ ዞቤ አሲመ ቤዋ ደርጋ አሳስያ ኔሮት ቼኸሎት ነዛፋው ቆር አዞክሶም አላይ ከታራች ላይ ቤም የንቃሕ ኪህ ዲላጋች መት ሚሐርዚዩም ተዜመዶ ሐፍለ ዞ ሉይኖትዋ መስያድ ዘልኻነ ቤ አሓድነት ቤ አሓዴ ቤ ጊርጋራህ መታሸ ቤዋ ዳይነት ቤዚ መድለግ አደ ዚናው ነሊቅ ባዛና ኾንቲ ቤም ኢሾት ቤ ዚሪነ ቤዋ ነቲጃም ዚናርነቱም ገለጡ ሐፍለ ዞ ነቲጃ እምነት ላይም ባድስጡዋ ባድ ቤቃጭ ይነብሪ ዛሉ ሁስኒ ዞ ውልዳታችዋ ኤመሮታች መትዌ ጠምቤም ዳይቤ ዚት ረኸባ ነቲጃ መኽነዞም ተዘቀኖ ሐፍለ ዞ ላይ ቤ መስያድ ላይ ቃጭ ባድ ቤ ዚዲጁ ሐረርያች ሁስኒ ዞ ቤት ሚሐሪ ቤዛል ዚሰላም ኔሮትዋ አላይ ዲላጋቹ ይነክሳል ቤም ረገነት ዚወጡነቱ ሚንታ ዚገለጦ ይኩሶም ሁስኒ ዞቤ ይት ሚሐር ቤዛል ድሙም ኔሮት ዲላጋ ድዋት መት ሚሐርዋ ኢንቨስትመንት ሚላሆታችሁ መሄጀዚዩም መቄቀልቤም ይሜንቃሕ ቂዛል መኽነዞ ሚንታ ዚገለጡ ባት ኪላሆቱ ተቄባሉማም ኪምባት መዴጀቤ ተሳዕዶት ዛሹ ቃጭ በይነብሪ ዛሉ ሐረርያች ሌም መገንተዚዩ መቀረቡ ቀላሕቲ ዚዩ ቤም ዚረኸቦ ኦር ተቃጠሮቱ ዋሪነት ቤም ኢንቨስትመንት ዲፕሎማሲ ዚድላጋ ነሲብ ኺልቀት ኔሮትዋ አላይ ከታራች ላይ ቤም ዚክቲቤ ይጉፍ ቦኩታም ኪላሆስዩ መቀረቡ ይህ ከታላቅ ጽናት ወራጅነት ዓለም ተገባይነትና አንድነት የብልጽግና መዲዳችንን ፈጥቀን የዘግሮን ዓለም አቀፍ ቅርስን በማልማት የቱሪስት ፍሰትን የማሳደግ ለአረንጓዴ ልማት ልዩ ትኩረት መስጠት የአየር ንብረት ለውጥ ተጽዕኖን የመቋቋም የምግብ ዋስትና የማረጋገጥ ለሕዝባችን አማራጭ ገቢ ምንጮችን እና የሥራ ዕድል መፍጠር እንዲሁም በመጥፋት ላይ የሚገኙ አገር በቀል ዛፎችን የመመለስ ራዕያችንን የሚያሳካ አድራጊ ስለሆነ አንድና በምንቀጥል አረጋግጣለሁ። ስለሆነ በመናገሬው የተቀናጀ ርብርብ ከነዋሪ ሕዝባችን ባሻገር በዚህ ፌስቲቫል የተሳተፋችሁና በተለያዩ ምክንያቶች መሳተፍ ያልቻላችሁ ዳያስፖራዎቻችን በተለያዩ መስኮች በምናቀርበው ከትውልድ ትውልድ የሚተላለፍ ቋሚ የብልጽግናችን ሐውልት የራሳችሁን ጡብና ሸራ እንድታሳርፉ ጥሪ አቀርባለሁ። በቆይታችሁ ከክልላችሁና ከሀገራችሁ ጋር ያጎለበታችሁት መልካም ትስስር በቀጣይ በኢንቨስትመንት በዲፕሎማሲ በሥራ ዕድል ፈጠራ በልማትና በሌሎች መስኮች ይበልጥ አጠናክራችሁ እንድትቀጥሉ አደራ። የተከበራችሁ ዳያስፖራዎች
በትውልድ ቀያቸው በነበራቸው ቆይታ ዓመታዊ የባህልና ስፖርት ፌስቲቫላቸውን በታላቅ ድምቀት ከማክፈያ ጎን ለጎን የሀገርና ሕዝቧን ስመ ገናና መገለጫዎች፣ ቅርሶች፣ ባህሎችና እሴቶች ተቀርሷቸዋል። ከዘቦን ዓለም አቀፍ ከስጋር ሐረሪ ሑስኒ አዳ ቁራስዋ ዘየርነት ቢሮ መስኡል ጌሲ የተወለደ አብዶሽ ገረብ ዚዴሌም ሀፍለዞ ሐረር ዚ ሰላም ዚ መትፊር አረኳ ዚታ አይነት ማህዲ ጃሂል ዛል ሊሚሕር ቀቁትቤም መትቀደርዞ ማትቄጠቡ ሀፍለዞ ሑስኒ ዞ ኔሮ ትዲላጋጅ ኢሊቁ ኩትዋ ሲፈዜ መቼኸል መትፊረክዞም ገለጡ ሀፍለዞ ላይ ቤም መስያድ ሌዚ ዲጁ ቃጭቤ ነብሪዛሉ ኢትዮጵያ ናችዋ ሐረሪያች ዚት ላዩ ኔሮትዋ ወለብ አይነት ዲላጋች ላይ ቤም ተሳጂ የሆኑ ኩታም ነሲብ መክለቅ ዞም ተዜመዱ ሀፍለዞ መጣለልቲ ላይ ቤም አስር ቀናት በተለያዩ ሁነቶች ሲካሄድ የነበረው ዓለም አቀፍ የሐረር ቀን እንሆ በዛሬ ዕለት በዚያ ስነ ስርዓት ላይ ደርሰናል። የሐረር ቀን በደማቅ ሁኔታ ለማክበር እንዲቻል በክቡር የክልላችን ፕሬዚዳንት የሚመራ ክቡር የክልሉ ምክር ቤት አፈ ጉባኤ፣ ክቡር የክልሉ የሐረሪ ብሔራዊ ጉባኤ አፈ ጉባኤ፣ የክልሉ ካቢኔ አባላት እንዲሁም የብልጽግና ፓርቲ ጽሕፈት ቤት አባል የሆኑበት ቦርድ ተሰይሞ ለቦርዱ ተጠሪ የሆኑ 10 ኮሚቴዎች ተቋቁሞ ሰፊ ስራዎች ሲያከናውኑ ቆይተዋል። ሀፍለዞ መጣለልቲ ላይ ቤም ሐረሪ ሑስኒ ሬስ ጌሲ ኦርዲን በድሪ ሂጋኝ ሬስ ጊስቲ ሮዛ ኡመር ሐረሪ ማህዲያ መጅሊስ አፍኤዲ ጌሲ ሙሄዲን አሕመዱ ደበለማ ላቂ ዚዲላጋ መስኡላች ዲያስፖራች አዞክሶም ዚትለያዩ ዳይሕዋስ ፈስለያቸውም ተረኸቡ ሞይዞ ኒጃሆትሌ አታጮ ዛሾ ቃማችሌም ዚኬቦት ወረቃዋ አቆቱም ተሰጠዩ። ኩያዋ ስድስተኛ ዓለም ሕቁፍ ሪያድዋ ዚአዳ ፌስቲቫል ሚን የቁምሲ ሐለት ቤመት ከመልዞ ቃጪ ባድቤ ዚዲጁ ሐረሪያች IHMS ባህ ዚናሪዩ ቀላሕቲ ቤም ገለጡ። የአመት ድጉስ ሲታ ሐለት ቤ ዚት ሚሐራ ሐረሪ አዳ ሪያድዋ ፌስቲቫል ኦርዚታ ቀጠብቲ ሁሉፍ ዛሽ ቦነቱ ሚንታ ዜመዶ ይህ ሀፍላ ገይ ባዚኛ ቤ መትገደርዞ ባዚና ሂፎትዋ አሕላይ ሲና ሂፎቱ ነታጭኩታ ኦርዋፈቆት ኸለቀሌና አምባዩ አንሱሜ አሕመድ አብዶሽ ዘከርያ ይንተኝ ኡስታዝ አቡ መሐመድ ቶሮንቶ መጋለቤ ከነደቤ ፊት ቤተ ሲላል ክተሽዞ መሐታይን አደ ዝነዋ በተለይ ጆጎል ነዛፈ ዞዋ ባዞ በጅሽ ለውጥርና ትከሸ ዲስፖንት ኤሊ ክዝማን ዝነና ሽቃጭ በዚጅናሽ በተለይ ዲያስፖራ ሰከንድ ጀነሬሽን ዊች ወልዳይ ስና ወለሽ ወልዳይ ስናው ደርሞ ዋሐቺ ነትራባ ዛና አራ ተባና ማተፊዝ ቤ በጅሽ ቤ ቀምኔው በተለይ በጂው ሐጃጅ ዲጁ በጂው ደርማጁ ዲጁ ዲ ደርማጁ መትራማ አሐደበ ኤኒ ኢንትሮዱስ ማህነሜሊ ሐደበ ኡመስናው ነበዝሕ ነብዝ ኩታናረ አንፎርቹኒ ላኪን ፎር ሰም ሪዝን ጄ አራ ተኸረቃም ገረቤ ደለካን ዓድዞ ኮታኝ ዊጃች ጥጢት ዊጃች የቸገር ቦታ ታይዋ ትሪትመንት ያሽ ቦታ ታይ እዚም ትከሸ ተሓጥራት ላኪን ኪቢከት ደናሽ እንሻላ ንለምዳና ላይፍ ኢዝ ኤክስፒሪየንስ ወለሽ በጀሽ ጠብና ሻና ኦቨርኦል ጠቅላላ ዞ ፊዝ በተስላል አልሐምዱሊላህ ረብል ዓለሚን ሳስ ዓመት ባድ ዝወጣ አርቢን ዓመት ባዝ ዝወጣ ባዞ መረቤ ኡመሶ መረቤ እርሺ አሕላሽ ባሕመት ራእቤ ኢት ዋዝ ወንደርፉል ፊዝ በተስላል መጂሁም ረሱል ንባ ለ ስላት ሰላም መን ለመሽኩር ናስ ላ ሽኩር ላህ ሁሉ ቤ ኦርዲንዋ ያይዞ ክቴ ዞካ ፊዝ ቤ ሻዕቢ ዝውባሕ ሽክራን ባይተለ ኸሻ ስሜ አቡበክሪ ዓሊ ዲሽፋን ጀርመን መጋለ ቤንታ ኣነ ኸ ሓረታንጊር ሓረሪ ደይ ዓለም ሕቁፍ ሓረሪ ሞይ ላይቤ ተሳታፊ እናርኩ ይህ ኩያ ስድስታኝ ዓለም ሕቁፍ ሓረሪ ደይ ቤ ዝትላያ ዓላይ ዞም ዚናረ ሺ ሚኒንታ ኣታኝ ገይ መጋላ ቆመስቲ ፊዝቢ ታሪክ ዘዮም ትውጭኩት ዓላይ ዝመሕዲ ማሕዲናይ ተማም ትራኩት ይራኩት መ ይባት ዝናሪ ታሪኩ ዘርገግብቲ ብኣያም መኽነ ዘይብ ፊዝቢ ተስፋይ በይ ኣን ኡጋዝ ዓብዱልሓፊዝ ኣብዶሽ ሓጅ ኣቡበክር እድሪስ ስነጋራችን ኣነ ክል ዲሽኩ ሶማሊ ባድ ቤ ዲሽኩለ
2000 ميلينيوم بنت جيشكو ان اخا بزحبه دتمسو حراريات ومسامات الدلاقه جاي بزافهم الزول لدن ندي شيخ حشاشو انت او بادر والتاج مسامات وياوا ساساوا عمد جنسا عبينا دلاقه بنتا دانيو اخا ان ريبريزنت داشكو مدج جيشكو راسو شيخ حشاش ددر قالياچ وينتا ريبريزنت اش هما ديجو يي حفله جولاي 4 دي تمس احد تشين دي تمس دي احد تشينو تسام تزاد حرياش به تاريخ دت قوش دي تاريخ حالتي يي تاريخ حرياش ساتو موش ديو مجولاي 4 به سمجيو مكيرح مكيرح بزاشاش لدينا دي على مقننا بس ممكن تجيكو فايدة حدا بس دي عمتاك زي القراءة أمت سنة إقراء بازا الموينتا أزوك السوم بازينا نيم يكيت سو يجي جي جساء قدرة تغنيات بازينا بس بما فايدة حدا سمي فتحي عبد الله محمد يلتي أفصل عربي بنت يزديشو بس بيدت لا يكوت بقيني بس بتسلال وقزوم وصوزوم لكن بازو فيز بدل حسب نيكوتا نزيف مخلزو كبابلزو فيز بدل سيزان كنت بيت تغيني ما شاء الله اول جاي مسلتي ما اي ابو الحمد لله شويتي جاي اول جاي مسلتي ما جايني سمي فهمي حسين مولود دنيال ديش قوم ديش واسمام بلانتا جورجيا امريكا ايام مطلعي بلاك يا سكونسا بزبي دي صبح ترانا دي شي اج مجين تاشرنا جاي قومستي جوغل قومسا كل شي قومسا كل شي قومسا كل بت جاي اوركوت اقومستي ما اي كابتن حزا يهودي اسبورا سوم يلم جاي حكومه لاقيه مغنته يميش بحلم بايو اول حلف بايت ليزو خيريزني زينارو اوغاج هوجي همت نفستي لوا متفارحت ليزيت نافوسا مركو تحت 60 سال شي ايلوم بايو فايده زو بجي هنت اي بن اي حرارياج هوجي جنكي وقت بي يي باز جو زي غفراج ما هوجي قدور وقت بي هدا يي بادو زي تلاي باد بي حرجح بي يي باز دي جاج كل زينم يدير تسيب السماء وزبي زال يي نسيب زال كنياك نيم ان شاء الله نكتب زال امس سما تتاكر جاي اقدر تقرا يي المناسبه عملت يوم الى زاف سبب زوم يبات يسو متي ملتا زي بحدي بحدي ناي تمام ليم تاريخ زينوا هذا زينوا قرص تمام بي انقص يوك عن نبوزان بعد مخنزي بي او كفتا بس هادو سوما تستيزو بسماع زوم فحني زوزاني الزود بي كفي في باقو قراء حراري جرماني الزود بي تنخف زالة زي بحدي ناي تمام ويدين الزود بي أفوچا حالنا يا أفوچا ادوار رفضيو ودور وقت لي ولداشو زتلايو كتماش بكل ديجو مسا ادوار رفضي قدرالو يي قامي زتشين تا ما خزوم يي كومنيتي ياسكتن زالين تا ما دول داشين اليم يشيو حلفنا شي ما علازي مهدي مهدي ناش بايتين زتلايو بعد بسوزرلانديا تالو اليام بحلو لندن بحلو يي داندي كنت فتلو بجي شياچو زاچو بجي تقدم زليتاج بتنه سويسرلانداج بجي تقدم زليتاج تيو جرماني زوم دين السوزات حالا كومونيتيزو كومونيتيزو بي حالو ولداي سينا ما يي افوچا بجي دلاغات دلغازال دلاغازوب زاخسكوت ادوارا في بكترا يي مناسبه بي هذا زينوا كوسين دولار مزال شيتا يي بتفزال بس ممكن تجيكو فايدة حدا بس دي عمتاك زي القراءة أمت سنة إقراء بازا الموينتا أزوك السوم بازينا نيم يكيت سو يجي جي جساء قدرة تغنيات بازينا بس بما فايدة حدا بس بزيك انت ناصرالي إذا سو ميوك أنا هل بس بزيك انت بجي شيء لا أهلي ترى لحد مروان بس من تفرشنتي أجو قاجو زالات وربي سامو زالو ودي بيدي جمعو زالوهم زكوسوم ملايا من مشحال بكلهم غرغارا شول زوبين على دمو دي مديجه ما يروزال بيم وجه
حف اللي فرقان جين أحس شيء فرق زي رشي سانتا بوزيتيف شيء زي رشي سا صح شيء زي رشي سا أنا هم اللي تصادم تصير فيهش بالله أنا وقرر قرر شنو هم اللي فيهش يوز رشي سا يقرب بيستا ذا الفايدة هو جامد زيت لايو حاجات بيم يه قدير موي لعي بيه متسي أدزل فرق وحرارياج هايه باد خو مدي جما مهيجا نيروت لعي بيم متسي أد حلب خو بايت بيم لخزيوم حلوفاشو يه نسيب زيت لايا انفورميشن قاب اللي نبري فرقان حتى يلاقي كنتاج بي نبران أزو وي علمت بيشاج كنتاج نبران ما يه اتبات كل زولي منتي ما يي مناسبة وزلجين يقصد تمام لي اتبعت خان تيوا يقوم سازان أخاك بنتاوا أي بعض أمتي دا يي بايتي دركي زون تا بعض عادة وبرس زو كل شيء زو مورم ما نسو تكلال عليكم بشيء هاتم أمت تمام يي عادة وينم يي زال نشيو ومتسو يغنيا كتلي إنياج حالا فلتم حالبنا مسؤول حالبنا يي مسؤول دو مطبات حالبنا أنت لازم يي لدي ترهاب لازم عملت إيحو كلي قد جي بيزي خانا ساحت قومت كيرو حزبة تتسي لازال جولاي فورمت إلي من تاو جي إتزنا من ديجمة جي وزيارة نشو مازينا حزبة تتسي لازال دو فزيم إتا شي زيم دوان ما حزبة تتسي لازال جي الرج نسيب دلقياش لي حلو بي دياسبورا به بچه جی فایده ترابان حتی من نت خشو آد خشو بعد حفوتو احلی متراو جی لبایتی زنتی جام جی نصیب دلای گیاش نه پلیس کلیکت لالای دبی خانه کی خون سیغان لالای دبی خانه زا مدی جمع من نسی حتی احلی بحمت را ازو ات از بیگ تینگ من نکاتی مثالنا چلو به احلی وا آد زنا إذا ترى إنه صار كن تنا ما مترا أما وفسوز مترا زو إذا بيك يعني تبغى ليش ما جيل أفيرة يعو كلي كار اللي يديجوا ما بعضي هو أم مزي وبحترا ما أحلى يسوى مثل عبد ما ولد يسوى كونكشن إذا جي هذا جولاي فور من أحلى بح كونكشن عشان بعد دوا تاريخ شوم يتجوا عشان ما I really appreciate جيل بايتي please anywhere chance وحلا هو كرا جي الراو تنافو بيلا نتساعد حراري اكي مدينة جماعة مساعد حلبا يحلف فاي يبجيك شيء يحلف زي يو يعني كده قد لي الناس بحلص الناس بحلنا لازم كل يوم جاي ولدي انا حلو مدينة جماعة مساعد تبحث الحلبا يي بروجرام حراري زال بعد تايبة لسامة تما لسامة تما زتراع تمساو ايه دوز تمس ساعة أما أقبل الدوز تمس ساعة ما فايد أكتم مسامت به أقدو أنت هو جهية حرر عايز نبات كشوم التوا الناس تنا بتاتنا ما بتاتنا يلا بايتي كم كده يشي يدحق ما هوجي كندا به أمريكا به أستراليا به أوروبا به سعودي به مهني على يا شوف بادستو بيجيب حلو بتاتناك أفرق إيشين تايو هي شو متبل به كم يكذل زجح به أما تأمسوا الناس شو بدي أبي نقدر كتا مخنا زال ببروغرام بايتي ساعات غير ساعات ناشر شيء توكل بايت هذا توكل بايت مزيجة كل شيء نيس بعد زي كل فرق ناي زال من بعدهم تكنولوجيا درجة من مخني نبارو درجة من مخني ساعات باقي ممبر تري في سالفيا دي هم كل فرقار زاد دي هم بي ساز سالفيا قبل دي نبر فرقار ين دي تولدنا بما بابا سنا اوا سنا لا لو بان تگيو كل غرم مرغم جا جاي ليل تگرنا چنا ين ان حتير بلا داز جاي ليل تگرنا چنا زي خشين راح بي نمبر كات خشين كيس محلك نوش تگيو ليل تگرنا چنا مانت ليل گدو من تمني زو من تفايد المنبر زين من تنسى الله حرري لغة كم أفان أورومو إنجليز سنان و أحمر سنان ترجمة موشاي فركيزال أبليكيشن مدلق زيو جيسي فحمي حسين قلتو أبليكيشن زو
حرري لغة يتيك أبي ما زل بيشان به جيلي حلو في لكوتا غير موشا بيم ديبايا لغزو مليك عليه لاكيه دوري استيزال مخنزو منتا كيسي فحمي زي مدو نبرزيو أمريكا باد به زاشو سوفتير منيرا أبو سينتان يزيتايو كيسي فحمي لغزو ليه زاليو ددو أبليكيشن زو يني روكوتا حفاف زاشيو نتو ميقل دالو كيسي فحمي آيه چمي سباح زيناريو كالحتي بيم زيقل دوغوت بي لو بيم كاج باد به نبرزالو ولداج وسنيزو IHM سباح قلحتي زميحارو جيسي فحمي لوي بيم كاجي باد به نبريزالو خسني زو ويلداتاج زالو بو اتاي به لو غزيو هلم دكوتا گرگارا ياشو زال مخنزو متزيما دو IT ايري بي لما قدر سبيم يخني زو امريكا بيم سيدي بيدير كمپاناش بي زالي اكسپيرينس بي يشي بيان مكي لوا خسني زو لوا يهي لحش موشا فرقة غنزل بين تحفظا خور ايقل نمنا رفو بيكت تبت مخطا باشينا تبت مخطا باشينا قام بجي غنزل تخلون حراري لغة تبت هترا حالنا اي اخا جوجل ترانسليت قرر بيتا مقرر لي بجي استيفاج حالو ازو من درس بيم دلاغ بيم مقاطع شوية ازو قوم جيبت نما بجي شي مسامت نگين يو يخي سال كسر حالنا لنا سو اخا حجيس بيمينتا على ادمو امتاج لزالو تكنولوجيا نوضا كمبيوتر مقرا يكر بها تي في كر بها كل شيء في الموبايل ديفايس في الحال سو زبه لي اي اي لوزا تكنولوجيا ارتفيشال انتليجنس لوزا واتشات جي بي تي لوزا لما تاوا كوشش ترت واحد بيك دي جما الدنيا علينا يزا شيو سا حزب بكا كل صحا سو زا شيو سا ما كوموش فركال كوموش فركال زايو سا انم زالين فيلد زهان لبايتي هج فما شيزو منتا يو خنا فن نغير تو بكرا مين بري منا ما ساشيا جي دبابل نغير كر مي بيت كشو وقت بي هل دون هي سم نتا مور نفتي نزار شي انغول لي دي جما دو هل ابلكيشن زو حرري لغه زل بيشنبه لي حدثو يب كيما يدي جي لي حلو في لي كوتا كيرغار هي سال مخنزو منتا دي باي بيم زغلطو اي ابلكيشن اندرويد سلكي بيم خانا ابل سلكي بي يتمسا سلسل باسورد بي يدل غزال نتو منتا دي باي بيم زي غلطو تكنولوجي زو حجيس تكنولوجي سا سو اخا ابل ليوا اندرويد ديفايس اج دي تلا كود متس كتب ني احد كود احد شي منات خش نقولو احد تابع ني اصلا ابديت مش نقولو احد تابع لبي مثلا سو اخا زال زماني تكنولوجي كل زت مالاما جرافيكس زو كل شي زو على دمو من هلا ايميل فيدباك على سوقا تاين ميغل بجي ايميل فيدباك بروا بحر بي بيقول دنا على يسالي يوتيوب تزات جواب منا شي بحالنا سو يي نبي اخا كم بده مانتا بروا بحر بزالو دي بزالو يي شي متناف بي مور كشو انكريج خنوما انا مغرغار مش حل بيني زالت دي جاري لما في بحس بحاله فبرغارة تاش نقر لخش هذا نتاني موتا ما فيدباك سناو يتنافو خطر رو قرر ما انتكفر لنا كونتاكت مش خنشون كونتاكت يشونا دولاي بحل سو خبه لما ترازي نزاد شي فيز بي علي حمني وما حالي شو باش ندا ما اقين علاي والداي سنالي فايدة زو يين تلسل اللوحي يشونا كوي واسي ديستان علم حقوف حرر موي سلام بي متكمل زو حرر حسني بوليس كوميشن تيوغا حرر حسني بوليس كوميشن كوميشنر رمزي سلطان زت تيوغو كتبيم كوي واسي ديستان علم حقوف حرر موي احدوم امني تينكي بلاي سلام بي متكمل زو من تزي مدو حفل زو سلام بي تكمل كوتا سلام ودادا حسني زو داي حواز حسني زو بوليس وا امني متوي كرتياج داي بي مخنبيم سلام ويدانو تاچوا لاقي اتاچوت موشزي من تحزي غلطو يكسوم جار حسني عجوا آسي محمد حدا درتياج بعد متخاطرتي اغرو جوا فيدرال بوليس حفلزو سلاميا يخوني ما ميت كمالكوتا لاكيه دوري زيناريو نتو منتزي مدو حفلزو سلاميا نتلي زيت رخبها النتيجة زاقا حسني زينا امتوا زيت لايو اوغاش بيم اتاج اتزاشو قاماش لي كوميشنر رمزي مغن تزيو ما قربو حفلزو سلام بي هيت كمالكوتا حسني زو امت سلام لي واحد داينت لي زالة قجنتو زارة ابي مخنزو زقانو كوميشنر رمزي يم واري نت بي زيك بايتي يميش سال حاجان تان بايو
حراري حسني هرجيجار كابينيزي كوت الفاصلة ساتي بجتا متوحنون بجت حمستي نقطة كوت بيليم بريبلاي يخوني كوتا مرتي محلوفاشا حرار حسني هرجيجار كابيني كوت الفاصلة ساتي بجت أمد حسني زو حكومات توحنون بجت حمستي نقطة كوت ميليم بريبلاي يخوني كوتا منتا مرتي محلوف زاشيو كابينة زو حسن زو محلقوا اقتصادية تاونو تبيرو بيزي قربليو زي كوت الفاصرة ساتي بجت امت تحنون بجتو ما بحس بيم مسبت بيمينتا حسن زو حرقي قار ليزاق انيو يي اساس بيم حسني درجة بيزي تلحدا بجت بيم بقلبي 50-60% كابيتال بجت بيزي ترمد زخانسا بقلبي 40% ارفيه بجت لي يخون زال مخنزو متزيد قلتيو زي بجت مدزوم لمنت بي حسني زو زيت لايو بوت بي يسامت زال بوت الزوكسوم فدرال حكومة فدرشين حركيقار قرب ديليم حسني اشلي يستازال قرقاروا علاي مداتوم ابي جوتستو زي سبا مقنزوم تزيد قلديو بجسو بيم ديبايا ولف زي عمت بحزيت حجاج ساب بقل بيكويا كوت ديبايا زالا مقنزوم تزيد اما ديو هرقزو بيم حرار حسني ريس كيسي اوردين بدري قل جيب زاشو كتب كوت الفاصرة سيدسي بجت عمت بي زيت ايقلو ما زلتي كملو بروجكتياتي تكملو كتوا كيم دلاغا هيبو كتام ابي جوتس سات علوم بايو نبور بروجكت ياتي تكملو كتوا كيم دلاغا يبو كتو موشاليم ناكي جنجح هيت محرال بايتي بيم اكانو وسنزو زيارنا تدوكتيو مليك اغرب دليوا اسي مزي كوريدر نيرو تدلاغا وزيك موشا غرب دليم جنجح هيت محرالو بايو ببيم درغاوا اسي ما امت اساسا نيرو تسوالات شيرقب قولي فركزالو اشوتاش لاي بيم لوي ابيجوت يسات باما ميدلق بازالنتو مكانو وسنزو بوت مسامت غرب دليم أبيجوت به كشكش بايتي يتخيصال مخنزو مكنبيم يليم حسنزو اقتصادية مدنت كياس به أبو رزيت لحدا ليو كياس به مسامت يميشالون بايو أبو رزو نتيجة منت لي أدخش وجوتو مدكيرا بيم دينتو ويك إلي كيلي بيوا نتيجة مزيت خونتي بيم متنافا يميشالون بايو هرگی گارزوم زیک اربلی و زیکو تل فاصله ساتی توحنون بجت آواج لای بیم هرگی ایساش بهرلی بو تاچو ابی جو تستو زی سب خونتی بیم حسنیزو هرگی گارلی حلو فیلی کتا ملود دابا بیم ویسانا ورکو زیت قدر خو مزید ودت خو آئی ایچ چم میستخیت هاچ ساتی زولیت اوزاشنه لی خو وروارا سینوی بیزو خو نکم لانا یه چانل زینا رایک سبسکرایب و شیر موش بیم گرگار تاشونه خو تا گیدر بیم کلت حی برنا علای سا دیت لیو برنامی جاش بیم نیت رایک ایسی خیری گلحتی IHMS.